جیکب آباد ءَ گیش بیوکیں بیمی ءِ ہلاپ شہریاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں راجی دگ ءِ سرا مچی برجم داشتگ ءُ پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سلاہ بندیں مجرم روچ پہ روچ گیش بوان اَنت۔ جیکب آباد ءَ گیش بیوکیں بیمی ءِ ہلاپ شہریاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں راجی دگ ءِ سرا مچی برجم داشتگ ءُ پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سلاہ بندیں مجرم روچ پہ روچ گیش بوان اَنت۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل مدیحہ، اے کہ استیں جیکب آباد ءِ صدر تھانہ حدود ءِ بائی پاس سرا کہ استیں دن دیہاڑے ءَ کہ استیں لٹ پل شہریاں کنگ بیثہ۔ نامعلوم موٹر سائیکل سوار مسلح ڈاکواں کہ استیں شہریاں چہ لٹ پل کنگائی پرا کہ استیں ہما بآسانی ءَ فرار بیثو شتاں، جڈیں کہ شہریاں کہ استیں ہما قومی شاہراہ سرا دھرنا جثو پولیس ءِ خلاف کہ استیں شدید نعرے بازی کثہ۔ آئی ہمے گوشگ ءَ پولیس موبائل دے سامویا اوشتات یا پولیس اہلکاراں دے گوشتیں، اگر ہما بروقت کاروائی کثہ تو شاید کہ استیں ہمے ڈاکو ڈونگ کہ استیں دستگیر کنگ بیثہ، لیکن پولیس کہ استیں یک خاموش تماشائی کہ استیں کردارا کنیں ادا۔ ہمے ہما کہ استیں مظاہرہ کنوک ہما شہریاں گوشگ ءَ۔ جیکب آباد صورتحال ءَ بدائینو تو ڈیلی کہ استیں آئے روز ہمے وارداتیں تہا کہ استیں بے تحاشا اضافہ ایں، لیکن منتخب نمائندہ بھی ایں یا کہ استیں پولیس طرفا کوئی خاطر خواہ جوائیں وڑیں کہ استیں اقدامات نہ زیرگا، ہمے وجہ ای کہ استیں شہری آئے روز کہ استیں وتی قیمتی سامان، زر، زیوراں کہ استیں محروم بیگا۔ جی بانک۔ باز باز منتوار۔